ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. بۈگۈن مۇسۇلمانلار نېمە ئۈچۈن ياۋروپا، ئامېرىكا، كانادا، شۇنداقلا غەرب دۇنياسىغا قاچىدۇ؟ ئۆز ۋاقتىدا تالىبانلار كابۇلغا كىرگەن چاغدا ئامېرىكىنىڭ ئايروپىلانىغا مىڭلىغان ئادەم ئېسىلىۋالدى. ئۆلۈشكە باقماي. نېمە ئۈچۈن؟ بۇنىڭ سەۋەبلىرى بار. چۈنكى مۇسۇلمانلار دىننى، ئىسلام دىنىنى ئاخىرەتنىڭ دىنى دەپلا تونۇشتۇرۇپ كەلدى. قۇرئانى كەرىمنى ئاخىرەتنىڭ كىتابى دەپلا تونۇشتۇرۇپ كەلدى. يا بۇ قۇرئانى كەرىمنىڭ ئاخىرەتنىڭلا كىتابى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇۋاتقانلار زامانىۋى ئاپپاغۇچىلار ياكى سۇپىيلار ياكى تەرىقەتچىلەردۇر. قۇرئان دۇنيا ۋە ئاخىرەتنىڭ كىتابى. بۇ قۇرئانى كەرىمنىڭ دۆلەت توغرىسىدا دەيدىغان سۆزى يوقمۇ؟ سىياسەت توغرىسىدا دەيدىغان سۆزى يوقمۇ؟ زېمىن، تۇپراق، ۋەتەن توغرىسىدا دەيدىغان سۆزى يوقمۇ؟ خەلق توغرىسىدا، ئىنسان ۋە خەلق، مىللەت توغرىسىدا دەيدىغان سۆزى يوقمۇ؟ ئەلۋەتتە بار. قۇرئان بۇ توغرىسىدا ھېچ نەرسە دېمەمدۇ؟ دەيدۇ. قۇللۇققا قارشى تۇرۇڭلار دەيدۇ. ھۆر ياشاڭلار دەيدۇ. جەمئىيەتتە ھۆرلۈك بەرپا قىلىڭلار دەيدۇ. قۇلغا قۇل بولماڭلار، قۇلنى قۇل قىلماڭلار دەيدۇ. ئاخىرەت، ئاخىرەتلام دېسەك، دۇنياسىمىز بولمىسا، ئاخىرەتنى نەدىن تاپىمىز؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جەننىتىنى، باغچىسىنى يۇتتۇرۇپ قويغان ئادەمنى زېمىنغا تاشلىدىغۇ. دۇنياغا تاشلىدىغۇ. سەن يۇتتۇرۇپ قويغان نەرسەڭنى تاپىدىغان بىر ئورۇن بار. ئۇ بولسىمۇ مۇشۇ دۇنيا، زېمىن، دېدى. مىنھا خەلەقناكۇم ۋە فىھا نۇئىدۇكۇم ۋە مىنھا نۇخرىجۇكۇم تارەتەن ئۇخرا. اهبطوا جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. ئى ئادەم، سىلەر زېمىنغا چۈشۈڭلار. زېمىندا شەيتان بىلەن بىرسى-بىرسىڭلارغا دۈشمەن ھالەتتە ياشايسىلەر بىر مەزگىل. ئەمما بۇ يەردە كىمكى مېنىڭ ھىدايىتىم، مېنىڭ توغرا يولۇمغا، مېنىڭ ۋەھيى ئىلاھىمغا ماڭسا، ئۇنىڭغا ئەگەشسە، ئۇنىڭ ئۈچۈن غەم-ئەندىشە يوق، بەخت-سائادەت تاپىدۇ، دېدى. ئاللا تائالا، «ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك» دېدى. دۇنيادىن نەسىبەڭنى ئۇنتۇما. ساڭا ئاللا دۇنيادا قانداق ئېھسان قىلغان بولسا، ئەتراپىڭدىكى جەمئىيەت، مىللەت، خەلققە، ئىنسانىيەتكە شۇنداق ياخشىلىق، گۈزەللىك قىل، دېدى. قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق. ئاللا ئىنسانىيەت دۇنياسىغا پاك، گۈزەل نەرسىلەردىن ھاياتى دۇنيادا ھالال قىلغان نەرسىنى كىم ھارام قىلىدۇ؟ ھاياتى دۇنيانىڭ زىننەتلىرىدىن دۆلەت، ۋەتەن، تۇپراق، تاغ، باغ، بوستان، دېڭىز، بۇلارنىڭ ھەممىسىنى. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بۇلاردىن شۇنداق بىر ئىنسانلار باركى، ئاللاھنىڭ بەندىلىرى ئۇلار، دۇنيا ۋە ئاخىرەتتە بىزنى گۈزەللىكلەر نەسىپ ئەيلە دەيدۇ. دۇنيادا ھەم، ئاخىرەتتە ھەم دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۇنياسى گۈزەل بولمىغاننىڭ ئاخىرىتى گۈزەل ئەمەس. ئىسلام ئاخىرەتنىڭ دىنى ئەمەس. دۇنياسى يوقنىڭ ئاخىرىتى يوقتۇر. دۆلىتى يوقنىڭ دىنى يوقتۇر. ۋەتىنى يوقنىڭ ئىززىتى، شەرىپى، نامۇسى يوقتۇر. بىز ۋەتەنسىزلىك، دۆلەتسىزلىكنىڭ دەردىنى ئاز تارتتۇقمۇ؟ يېقىندا يۈرەكلىرىمىز خەنجەر سانجىلغان ھالەتتە 40 نەچچە قېرىندىشىمىزنى خىتاي كۆز ئالدىمىزدا ئېلىپ كەتتىغۇ. 12 يىل كۈننىڭ سېرىقىنى كۆرمىگەن، قورسىقى تويمىغان، بۇددىستلار تەرىپىدىن ھارام يېيىشكە، ھارام ئىچىشكە مەجبۇرلانغان مۇشۇنداق ھالەتتە ئېلىپ كەتتىغۇ. ئەمدى بەش-ئالتىسى قاپتىكەن، شۇنىڭغىمۇ ئىگە بولالمايۋاتىمىزغۇ. مەيلى ياۋروپادا، مەيلى ئىستانبۇلدا، مەيلى تۈركىيەدە بولسۇن، ياش ئوغۇل-قىزلىرىمىزدىن شىكايەت قىلىۋاتىمىز. ئۇلار دىندىن يىراقلىشىپ كەتتى، ئاتېئىست بولاپ كەتتى. قىزلىرىمىز ئانداق بولاپ كەتتى، مانداق بولاپ كەتتى دەپ. ئاشۇنىڭ شەرىپىنى، ئاشۇنىڭ نومۇسىنى قوغدىيالىدۇقمۇ؟ نېمە ئۈچۈن؟ دۆلىتىمىز، زېمىنىمىز، ۋەتىنىمىز، خەلقىمىز بولمىغانلىقى ئۈچۈن. ئەمدى ھازىر 40 نەچچە تايلاند تۈرمىدىكى قېرىنداشلىرىمىزنى قايتۇرۇپ ئەپ كەتكەندىن كېيىن، بىر يەردە بەش قېرىندىشىمىز باركەن، شۇنىڭ تەقدىرى ئۈستىدە ئۇ يەردە، بۇ يەردە بىر يېزىپ قويۇۋاتىمىز، خالاس. ئاۋۇنى ئويلانساق بولدى، ئاۋۇنى بىر قانداق قىلساق بولدى. ئاتقا سالا، ئۇ سالا، مەن سالا، ئاتقا سالمىغاندىن كىم سالا دەپ. شۇنچىلىك ئەھۋالغۇ. قېنى ئۇ قۇرئانى كەرىم، الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات. ئاللاھ مۇئمىنلەرنىڭ ۋەلىسى، مۇئمىنلەرنىڭ دوستى، سىردىشى، ياردەمچىسى، ئۇلارنى قاراڭغۇلۇقتىن نۇرلۇققا باشلايدۇ. قۇللۇقتىن ھۆرىيەتكە باشلايدۇ. دېدەكلىكتىن ئەمىنلىككە باشلايدۇ. خاتىرجەمسىزلىكتىن ئەمنىيەتكە، راھەتكە باشلايدۇ دېگەن ئىدى. ئاللاھ يالغانچىمۇ؟ ومن يؤمن بالله يهد قلبه. كىمكى ئاللاھقا ئىمان ئېيتسا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ قەلبلىرىنى توغرا يولغا يېتەكلەيدۇ. ئىمانى بار ئادەمنىڭ قەلبى قارا بولمايدۇ دېگەن ئىدى. إن الله يدافع عن الذين آمنوا. ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇئمىنلەردىن مۇداپىئە قىلىدۇ دېگەن ئىدى. فاتقوا الله يا أولي الألباب، الذين، فاتقوا الله يا أولي الألباب، قد أنزل الله إليكم ذكرا رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرجكم من الظلمات إلى النور. ئەي ئەقىل ئىگىلىرى! ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلار. خەلقىڭلار، ئىنسانلار ئالدىدىكى، كائىنات، مەۋجۇدىيەت ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلار. ۋەھالبۇكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە يول بەلگىسى بولغان ئىنسانىيەتنى، شۇنداقلا مۇئمىنلەرنى جاھالەت پاتقاقلىرىدىن نۇرغا باشلايدىغان، زۇلۇم، ئىستىبدات پاتقاقلىرىدىن ئادالەت يولىغا باشلايدىغان، باتىل پاتقاقلىرىدىن ھەقىقەت، ھوقۇق، ھەقىقەت يولىغا باشلايدىغان مانا مۇشۇنداق زىكىرنى نازىل قىلدى. سىلەرگە ئەلچى ئەۋەتتى. ئۇ ئەلچى سىلەرگە نىسبەتەن ئەنە ئاشۇنداق پارلاق بىر نۇرلۇق ئىلاھىي دەستۇرنى، توغرا يول بەلگىسىنى سىلەرگە ئۆگىتىدۇ. نېمىشقا دېسە، مۇئمىنلەرنى قاراڭغۇلۇقلاردىن، قاتمۇقات قاراڭغۇلۇقلاردىن نۇرغا باشلاش ئۈچۈن. بۈگۈنكى كۈندە مۇئمىنلەر نۇردىمۇ؟ بۈگۈنكى كۈندە مۇئمىنلەر يورۇقلۇقتىمۇ؟ بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلار ھۆرىيەتتىمۇ؟ بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلار ئەمىنلىكتىمۇ؟ بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلار دىننى دۇنيادىن، دىننى دۆلەتتىن، قۇرئاننى ئاخىرەتنىڭ، دىننى ئاخىرەتنىڭ، ئىسلامنى ئاخىرەتنىڭ دىنى قىلغانلىقى ئۈچۈن بۇنىڭ نە دىنى بار، نە دۆلىتى بار، نە تۇپرىقى بار. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۈگۈنكى كۈندە دىنسىزلارنى قويايلى. مەن مۇسۇلمان دەيدىغان ئادەملەردىن سورىساق، شەرىئەتنى خالامسەن دېسەك، خاتا بولغانلىقى ئۈچۈن، خاتا نەرسىنى ئۆگىنىپ قالغانلىقى ئۈچۈن، مەن خالىمايمەن دەيدۇ مۇسۇلمانلار. سەن قەيەردە ياشاشنى خالايسەن دېسە، يا ئامېرىكىدا، يا كانادادا ۋە ياكى بولمىسا غەرب ياكى ياۋروپا دەيدۇ، دەيدۇ مۇسۇلمانلار. مەن مۇسۇلمان دەيدىغان ئادەمنىڭ 60-70 پىرسەنتى. نېمە ئۈچۈن؟ بىز دىننىڭ نېگىزىنى، دىننىڭ ھۆرىيىتىنى، تەۋھىدتىن ئىبارەت بولغان، دىننىڭ ئادالىتىنى، دىننىڭ ئىنسانىيلىقىنى، دىننىڭ ئادىمىيلىكىنى، دىننىڭ ئىنسانىيلىق پەزىلىتىنى، دىننىڭ ئەدەپ-ئەخلاقىنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلارغا قانداق يەتكۈزگەن بولسا، شۇنداق يەتكۈزەلمىگەنلىكىمىز ئۈچۈنلا ئاشۇنداق بولۇۋاتىدۇ. بۇ دىن، بۇ قۇرئانى كەرىم ئىنسانىيەت دۇنياسى راست دېگەندەك نۇرغا باشلىغان ۋاقىتلىرى بولغانمۇ؟ بولغان. بەدەۋىيلەرنى مەدەنىي قىلغان، بۆلگەنلەرنى، داۋاملىق بىرسى-بىرسى بىلەن ئۇرۇشىدىغانلارنى بىر يەرگە ئەكىلەلىگەن، داۋاملىق قاتىللىق بىلەن، ئادەم ئۆلتۈرۈش بىلەن، كۈچلۈكلەر ئاجىزلارنىڭ بېشىغا دەسسەش بىلەن جان باقىدىغان، پاھىشە، زىنا، جازايىنخورلۇق، ئىستىبدات، زۇلۇم، جاھالەت ئەۋجىگە ئالغان پەيتتە، ئاللا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئىلاھىي ۋەھىينى چۈشۈرۈش ئارقىلىق بىر نۇر دەۋرنى، نۇر دۆلىتىنى، ئىنسان ھەق-ھوقۇق دۆلىتىنى دۇنياغا كەلتۈرگەن. بۈگۈن ھەم شۇ قۇرئانى كەرىم، شۇ دىن بىزنىڭ قولىمىزدا. نېمە ئۈچۈن مۇسۇلمانلار باشقىلارنىڭ شەررىگە قاچىدۇ؟ بۇنىڭ جاۋابى ئېنىق. كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور. ئەي مۇھەممەد، ساڭا بىز بۇ قۇرئانى كەرىمنى نازىل قىلدۇقكى، سەن ئىنسانىيەت دۇنياسىنى قاتمۇقات زۇلمەتلەردىن نۇرغا باشلىغايسەن. قايسى قاتمۇقات زۇلمەت ئۇ؟ شىركنىڭ زۇلمەتلىرى پاتقاقلىرىدىن تەۋھىدنىڭ ھۆرىيەت نۇرىغا، زۇلۇم ئىستىبداتنىڭ پاتقاقلىرىدىن ھەق-ھوقۇق، ئادالەتنىڭ نۇرىغا باشلىشىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنى بىز مانا مۇشۇنداق نازىل قىلدۇق، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن ساھابىدىن بىرسى دېگەندەك، بۇ ئۈممەتنىڭ ئەۋۋىلى نېمە بىلەن نىجات تاپقان بولسا، نېمە بىلەن سەۋلەتكە، نېمە بىلەن دۆلەتكە، نېمە بىلەن شەرەپ، ئىپتىخار، ئىززەتكە، ھۆرمەتكە ئېرىشكەن بولسا، بۇ ئۈممەتنىڭ ئاخىرىمۇ ئەنە شۇنىڭ بىلەن ئېرىشىدۇ، ئىززەت، ھۆرمەتكە، دېدى. ئۇلار ھەقىقىي دىنى بىلەن، دىنى مۇنەززەل بىلەن، ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن ھەقىقىي ئىلاھ، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان مۇنەززەل دىنى بىلەن ئۇلار شەرەپ تاپقان ئىدى. نۇرلانغان ئىدى. ھۆرلۈككە چىققان ئىدى. ئۇلار سائادەت دەۋرىنى قولغا كەلتۈرگەن، سائادەت دەۋرى ياراتقان، سائادەت دەۋرى كەشىپ قىلغان ئىدى. شۇڭا بىز ھەر قاچانكى ئۆزىمىزگە بىر دۆلەت، ئۆزىمىزگە بىر ھۆرىيەت، ئۆزىمىزگە بىر زېمىن، ئۆزىمىزنىڭ شەرىپىنى، نومۇسىنى قوغدايمىز، ئىززىتىنى، ھۆرمىتىنى قولىمىزغا كەلتۈرىمىز دەيدىكەنمىز، ھەقىقىي دىنى مۇنەززەلگە قايتىش لازىم. ئۇ دىنى مۇنەززەل بولىدىغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يۇقىرىدا دېگەن ئايەتلىرىگە ئوخشاش، بىزنى قاتمۇقات زۇلمەتلەرنىڭ ئىچىدىن نۇرغا باشلايدىغان ئىلاھىي دەستۇر قۇرئانى كەرىمدۇر. بۇ يەردە زۇلمەت، نۇر، زۇلۇمات كۆپلۈك. بىر قانچە مىنۇت توختىلاي. نۇر يەككىلىك. نۇر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نۇرى شۇ. يورۇقلۇق دېگەن مەنىدە، نۇر دېگەن مەنىدە ھەممىمىزگە مەلۇم. زۇلمەت كۆپلۈك، قاتمۇقات زۇلمەت. يەنى زۇلمەت خاتالىقنى تەمسىل قىلىدۇ. قاراڭغۇلۇقلار دېگەن مەنىدە. بىز خاتالىقلاردىن قۇتۇلالمايۋاتىمىز دەيمىز، شىكايىتىمىز جىق. ئۇنى قىلساق خاتالىقتىن قۇتۇلالمىدۇق، بۇ خاتالىقتىن قۇتۇلالمىدۇق دەپ خاتالىقلارنى كۆپ ئوتتۇرىغا چىقىرىمىز. خاتالىق قاراڭغۇلۇققا ئوخشايدۇ. قاراڭغۇلۇق نېمىدىن ھاسىل بولىدۇ دېسە، بىر لامپىنىڭ چىراغىنىڭ ئۆچكەنلىكىدىن كېيىن، ئانىڭدىن كېيىن قاراڭغۇلۇق ھاسىل بولىدۇ. قاراڭغۇلۇق دەپ چىراغنىڭ ئۆچۈشىنى دەيمىز. نۇرنىڭ يوقىلىشى قاراڭغۇلۇقنىڭ ئۆزىدۇر. ھەر قاچانكى بىز جاھالەتتىن ئىبارەت بولغان، ھەقسىزلىقتىن ئىبارەت بولغان، زۇلۇم، ئېكسپلۇئاتاتسىيەدىن ئىبارەت بولغان بۇ قاراڭغۇلۇققا قارشى تۇرىمەن دەيدىكەنمىز، نۇر قولىمىزدا بولۇشى لازىم. يورۇقلۇقنى ئوتتۇرىغا چىقىرىشىمىز لازىم. قاراڭغۇلۇق يوق نەرسە ئەسلى، تېگى يوق. ئەسلى زات، ئەسلى مەقسۇدۇن بىزات يورۇقلۇقتۇر. يورۇقلۇق تېگىدىن بار نەرسە. قاراڭغۇلۇقلاردىن ئىبارەت بولغان گۇناھ، مەسىيەت، خاتالىقلارنىڭ ئوتتۇرىغا چىقىشى، كۆپىيىپ كېتىشى نېمە ئۈچۈن دېگەندە، ھەقىقەتنى تەمسىل قىلغان نۇرنىڭ يوقىلىشىدىن بولدى. ھەر قاچانكى بىز خاتالىققا قارشى تۇرىمىز، زۇلمەت ۋە زۇلۇم، زۇلۇماتلارغا، قاراڭغۇلۇقلارغا، قاتمۇقات قاراڭغۇلۇقلارغا قارشى تۇرىمىز دەيدىكەنمىز، ئىلاھىي نۇرنى قولىمىزغا ئالغان ئاساستا ئۆيىمىزنى، ئۆزىمىزنى، جەمئىيىتىمىزنى، خەلقىمىزنى، ئەتراپىمىزنى بۇ نۇر بىلەن يورۇتۇشىمىزغا توغرا كېلىدۇكى، قاراڭغۇلۇقلار يوقالسۇن. دەل مەسىلە بۇ يەردە. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.